نبی کریم منبر تے بہ گئے مریا کا پر میں بلال جا کے مدینے دے بازارا چ اعلان کر دے سارے مسجد نبوی چا جو رب دا یار پیا بلاندا جے سارے مسجد نبوی چ جمع ہو جاؤ صحابہ کے بار مسجد نبوی چ جمع تے مجمع لگ گیا نبی کریم علیہ السلام منبر تے بہ گئے تے کون ہے دے والی منبر تے بہ گیا پر میں صحابہ جنے نے میرے کولوں کو پیسہ لینا پیسہ لے لو جنے میرے کولوں بدلہ لینا بدلہ لے لو کسے صحابی دی جرات نہیں پیاری کملی والے دے سامنے اٹھ کے کملی والے نو نہ ماری جنگ دے اندر تے جان ہی نبی کریم تو مارن گئے سان اج کملی والے کولو بدلا پیا منگنا ہے کملی والے آ گیا میرے کو بدلا لے لو میں کسی ہور کو نہیں مارنا میں بدلا کملی والے کو لینا ہے حضرت امام حسن نے حسین پلو کمیز دا پکڑ کے کہندے نے چاچا جنے مارنے نہیں سانو مار لے اج ساڈے نانا بھی مار ساڈے نانے نو نہ ماری اکاشا کہندے میں تے بدلا نبی کو لینا ہے کون ہے تے باقی کو میں صحابہ پرایا ہو جاؤں اکاشا نو بدلا لے لین دیو اکاشا یاد جوڑ
نبی کریم یہ دلہا والے ہاتھ مار کے اپنی کمیز اتاری، کملی والے دی مہر نبوت نکی ہو گئی، کون ہے تے والی فرمایا لے اوکاشا مار لے، جوں اوکاشا دی نظر میرے نبی دی مہر نبوت تے پئی، ہتھوں چھڑی ڈگ گئی، دوڑ کے جا کے میرے نبی دی کنڈ چومی جا رہے، میرے آقا فرمایا اوکاشا ماردا کیوں نہیں، اب دی کملی والے میں کون کملی والے آخری ویلا یار تر چلے لب لا کے دو دخ دی اگ حرام کرا لے، نبی کریم علیہ السلام ممبر تے بیٹھ کے کملی والے خود بہ ارشاد فرما رہے، اوکاشا نے ہاتھوں چھڑی سٹی تے روک کہندے نے آقا یہ ہاتھ ٹوٹے اسی وقت میں مروں، کر گستاخی اس طرح کی اگر کہیں کروں، کملی والے میں کون ہونا جڑا تیرے کولو بدلا لوا، ہن نبی کریم دے دنیا تو ساری توڑ دے جان دا ویلا قریب ہے، کون ہے دے والی فرمان لگے اللہ کریم نے کہ بندے کو اختیار دیتا چاہے دنیا تے رہے چاہے رب دی ملاقات نو پسند کر لوے، جدو ایڈی گل کیتی میرے آقا فرمایا اس بندے نے رب دی ملاقات نو پسند کر لے، تاجدار صداقت ابو بکر صدیق دی اکھا دی اتھرو آ گئے، صحابہ کہندے یا رب بکر کیوں پیا رونے، کملی والے تے کسے بندے دی گل پہ کردے نے تو ایویں روئی جا رہے، ابو بکر رو کے کہندے نے جنوں رب نے اختیار دتے نے او بندہ ہور کوئی نہیں او کملی والے دی ذات، کون ہے تے وادی دا فرماندے نے اللہ نے اک بندے نو اختیار دتا ہے، او بندہ چاہے دنیا تے رہے چاہے رب دی ملاقات نو پسند کرے، دل بر جانی بچھڑن تے کون روندا اے پھر تھوڑا، سو روگاں دا روگ محمد جس دا نام وچھوڑا، تاجدار صداقت دی اکھ وچ اتھرو جاری نے، پتہ لگا نبی کریم علیہ السلام نو جنے سب تو قریب ہو کے سمجھے او ابو بکر صدیق اے، جڑا بڑے قریب تو میرے نبی نو جاندا اے، او حضرت تاجدار صداقت نے ادھر کملی والے آقا دو جہاں مسجد اندر اعلان فرما کے نبی کریم علیہ السلام گھر آ گئے،
سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی طبیعت نساز تے بخار نبی کریم علیہ السلام واری واری ہر بیویاں دے گھر جاندے تے ایک دیڑے نبی کریم علیہ السلام نے حضرت میمونہ دے ویڑے سارے نو کٹھیاں کیتا کٹھیاں کر کے فرمایا میں شدید علیل ہاں اگر تسی ساریاں اجازت دے وہ تے میں عائشہ تو صدیقہ دے ویڑے نہ تھک جاؤں کیتی کملی والا اجازت دینے نبی کریم علیہ السلام چلے چلے حضرت عائشہ تو صدیقہ دے ویڑے آ گئے ہن نبی کریم علیہ السلام نو بخار ہے اے او نبی ہے جڑا نگاہ کردا ہے تے بیماراں نو شفا ملدی ہے تے علماء نے کتاباں چ لکھیا سرکار دو عالم نے آپ رب دی ملاقات نو پسند کیتا ہے اپنی بیماری دی حالت دے اندر ایک دن بھی کملی والے نے اپنے واسطے دعا نہیں منگی نبی کریم علیہ الصلوۃ والسلام ان دنے میں جھولی حضرت عائشہ تو صدیقہ دی ہوئے رات میں جھولی حضرت عائشہ تو صدیقہ دی ہوئے کملی والے سہارا لے کے مسجد وچ جاندے ہیں ایک دیہڑے بخار اتنا شدید ہے کملی والے چار پائی تو اٹھن لگے اٹھیا نہ گیا تے حضرت بلال حبشی دی عادت ہے اذان پڑھ کے سرکار دو عالم دے حجرے دے باہر کھڑے ہو کے بعد اماں دے نے اسلا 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 او نماز ول او نماز ول حضرت بلال حبشی نے اذان پڑھی تے سرکار دے حجرے دے باہر کھلو کے وعدہ پہ مار دے نے کہ کیڑا ویلا ہوے کملی وعدہ ہوے پر نبی کریم علیہ السلام نو اج اتنا شدید بخار ہے سرکار چار پائی تو اٹھتے نے اٹھیا نہیں جاندا بعد کتاباں چ لکھیا بخار دی حالت دے نال گشی دے دورے آ رہے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قریب ٹھنڈا پانی حضرت عائشہ تو صدیقہ میرے نبی کریم علیہ السلام دی پیشانی مبارک تے لا رہی ہیں ادھر بلال حبشی نے جدوں آواز ماری نا اسلا تو نبی کریم علیہ السلام نے آواز ماری فرمایا عائشہ میرے بلال نو کہہ دے میرے ابو بکر صدیق کو صلی اللہ علیہ وسلم کے نماز پڑھا لے جدوں بلال نے سنیا تے چیخاں نکل گئیاں اپنی پیشانی تے ہاتھ مار کے کہنے کاش بلال تینوں ماں جمدی نا کلر
صحابہ نماز تے رب دی پہ پڑھدے نے تے دیدی یار دی پہ کردے نے. اج لوگ کہندے نماز وچ نبی دا خیال آ جے نماز نہیں ہوندی. صحابہ دا عقیدہ وے ساڈی ہوندی اودوں وچ تو یار سامنے ہوندا جدوں تک یار نہ آوے اودوں تک ہوندی نہیں. صحابہ ایک بار چہرہ کملی والے وال پھیر دیتا. پتہ نہیں کملی والے نو سدیاڑے کنا کو ناس میرا کا پر میں ویکھا تے سی جڑا بوٹا لایا جو بن کے جوان ہویا ہے. میں ویکھا تے سی کون کون ہے جڑا میرے ابو بکر پیچھے نماز پیا پڑھدا ہے. پر سرکار دو عالم نے ویکھا علی بھی پیچھے نیتی ہے, عمر فاروق بھی پیچھے نیتی ہے, عثمان غنی بھی پیچھے نیتی. تے کملی والے ویکھ کے راضی ہو گئے. علی دی نگرانی قدر دن بہ دن بخار بڑھتا جا رہا. میں اپنے موضوع نو وینڈ اپ کرتا جاواں, بخار بڑھتا جا رہا, بخار تیز ہوتا جا رہا. نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حیات ظاہری دے ظاہری زندگی دے آخری دن آ گئے. نبی کریم علیہ السلام چار پائی تے لیٹھن, کسی نے آ کے دروازہ کھڑکایا, سیدہ زہرا قریب بیٹھ کے زارو قطار پہ روندی ہے. انہاں تیاں نو پوچھ کے ویکھ جنہاں کو ماپے جان. سیدہ زہرا زارو قطار بہ کے رو رہی ہیں تے کسی نے آ کے دروازہ کھڑکایا, پوچھیا کون آیا ہے. باروں بعد آئی عرابی آیا, سرکار دا پتہ لین آیا. فرمایا کملی والے تے ٹھیک نہیں, کل آ جائیں. دوسرے دیہڑے پھر آ گیا. یہ بھی نبی کریم علیہ السلام دی زندگی تے دلیل ہے. ادرائیل نے کدے آ کے تیرے میرے کو پوچھیا نہیں جانا کہ نہیں جانا. ادرائیل ہوئے جڑا ماما دیا گودیاں چو پتر لے جاندا ہے, پتر کو ماما لے جاندا ہے, پر بوا نبی دے ترے دیہڑے خالی پہ جاندا ہے. پہلے دن آیا سید ازارا, فرمایا تر جا میرے بابے دی طبیعت نہ ساز ہے. دوسرے دن پھر آ گیا, فرمایا تر جا میرے بابے دی طبیعت نہ ساز ہے. جدو تیسرے دن آڑے آیا نبی کریم پر میں بیٹی دارا کدھر نہ گلا پی کرنی رو کے عرض کی بابا یار ترے دیہڑے گزرے کوئی کوئی عرابی پتا لین آؤں گا ہے. میرے آقا پر میں بیٹی ہے عرابی نہیں, عرض کی دی بابا جی کون ہے. میں دیتی ہے یوں ہوئے جڑا ماما کلو پتر لے جاں گے, جڑا پترا کلو ماما لے جاں گا ہے, جڑا ماما دیاں گودیاں خالی کر جاں گا. سب تو پہلے تیری میری ملاقات ہوئے گی بیٹی, میں محمد دے بعد تیرا وصال ہوئے گا. چھ مہینے نبی کریم دے وصال تو بعد سیدہ فاطمہ زندہ رہیاں. اللہ نے یار نو بے مثال تے بے مثال بنایا. سارے نبیاں تو یار دا وصال بھی بے مثال ہے. ادھر نبی کریم علیہ السلام دا آخری ویلا, توجہ بھی میں بات نو سمیٹ رہا, میں بات نو گکاؤں ہاں. سرکار دو عالم دا آخری ویلا ہے, ارزاری زندگی دا آخری دیہڑا ہے. جبرائیل کمری والے دی بارگاہ وچ آئے. ملا میر کاشی معارج نبوت دے اندر روایت لے کے جبرائیل نے آ کے کہی کملی والے رب کہندے کی حال ہے, او اج تیرا یار تینوں پوچھے کی حال ہے, میرا یار مینوں پوچھے کی حال ہے. طبیعت خراب بھی ہوئے تے ول ہو جانے ہیں. تے کملی والے دیاں کی شانہ نے جنوں رب پوچھدا ہے کملی والے تیرا کی حال ہے. نبی کریم علیہ السلام نے فرمایا جبرائیل میرا حال تے ٹھیک ہے, پر دس میری امت واسطے کیڑی خوشخبری لے کے آیا ہے. آخری ویلے تیرا میرا نبی تینوں تے مینوں یاد پیا کر دے.
واکملی والے دے غلامہ اپنے مقدرہ تے ناد کر تو امتی کملی والے دے نبی کریم دا آخری ویلا تے فرمایا جبریل میری امت واسطے کیڑا پیغام ہے تے جا کے میرے رب نو کہہ تیرا یار امت تو بڑا پریشان ہے جبریل کملی والے دا پیغام لے کے اللہ دی بارگاہ چے آ کے کہندی یا اللہ تیرا یار کہندے میری امت دے سر تے گناہاں دیاں پردا نے یا اللہ میری امت دا کی بنے گا اللہ فرمایا جبریل جا میرے یار کو چلا میری بخشش دا سبب بھی مدینے والا ہے جان مار دی اور سوائی اٹھنی
سواری کرتا رہا میں خوشحال نہیں ہاں فاطمہ اگر اپنے بابے نو کو پیغام دے نہیں دے دے لے سیدہ فاطمہ پر میں میرے بابے نو پیغام دے بھی سنے ہاں بیٹی دن بھی رو دی ہاں کبھی بات یا بیٹی رات بھی رو دی ہاں سنے یا دیا نلے دے نہیں کرینا یا بے تسی آ جاؤ یا بے تو بول ملا لاؤ عزیزہ دے جرام یہ قدر بلال یمشی دی حالت ہو گئی بلال جا کے ملک شام دے راما دے کھلو رہے دے ساری زیادی میرے نبی دے انتظار کردہ ہے سارے صحابہ ساروں کا تار رو رہے ایک دیارے کسی ابو بکر صدیق ہویا کہ ابو بکر تیرے ابو جو پوچھے کوشت دی موڑی ہوگی تاج دارے صداقت فرمایا میں آتے جتوں دا یار تر گئے جتوں دا کھانا کی لوگے کہتے ہیں یار تیرے ابو جو پوچھے کوشت دی موڑی ہویا جو میرے والے کو توجہ بھائی بس بھائی اللہ تیری محبت سلام رکھے نعرے دے تسی میرے دین دے نعرے دے لے کے توجہ بھائی توجہ مینوں 11 بجے تک گوگل سی میں کوشش کراں گا 5 منٹ پہلے سمیٹ دے ہاں اے پرچیاں میرے کول کافی آ گئی ہیں لیکن اگر میں ساری فرمائشاں پوریاں کراں تے بڑا وقت درکار ہے فرمائشاں انشاءاللہ میں لاہور جا کے پوریاں کراں گا تے حاجی صاحب لاہور ہر جمعے آوندے نے تے اللہ کریم نے محبت سلامت رکھے جے وصال مصطفیٰ تے نبی کریم دے وصال تو بعد جڑا صحابہ تے گزری ہے اگر یہ سننا ہوئے تے 2 گھنٹے دا لہدا موضوع ہے کہ انشاءاللہ پھر کتے زندگی رہی تے میں آ کے بیان کراں گا مینوں بار بار حکم ہو رہا دائیا کلمی والا واقعہ سنا دیو میں صرف شارٹ کر کے سنا دیاں اے سجے کھلوتے نے انہاں بھی کھانے چاکھے ہے سامنے بھی پرچی آئی ہے ہور بھی 2 آ گئی ہیں لیکن میں زیادہ طوالت وچ نہیں جانا چاہندا اللہ کریم نے یار بنایا ہے بے مثال ہے نبی کریم علیہ السلام ورگا اللہ نے کوئی نبی نہ بنایا سارے نبی نبی کریم دا امتی بنن نوں ترسدے رہے تے پہلے تے سرکار دی شان بیان کر لئی ہے سارے جانے جتنے ہو ہن ہاتھ بلند کرنے نے مووی والے تہاڈی مووی بنانی ہے تے ہنے پتہ لگ جانا کیڑی محبت نال آئے ہو تے کنو کنو اپنے نبی دی شان تے مان ہے تے اسی دے دے نال تے کہنی ہے رتبہ کلام بیان کی اس میں مثال دا
اللہ یار بنایا بے مثال. امام دارمی سنن دارمی دے اندر پہلی جلد پہلی حدیث پاک لے کے آئے. نبی کریم علیہ السلام بازار جا رہے, میں بات مکاؤں گا. سرکار دو عالم نے بازار چچا دے کہ سونا جہاں نوجوان ویکھیا تے رات دی تنہائی دے اندر کملی والے نے دعا منگی, یا اللہ ایڈا سونا بنایا کدھرے دوزخ دا بالا نہ بن جائے. میں تیرا نبی دعا کرنا حضرت دہیا نو ایمان دی دولت دے دے. محمد جو لو کر دعا مانگتے ہیں خدا جانے خدا سے وہ کیا مانگتے ہیں. رات دی تنہائی دے اندر کملی والے نے دعا منگی. صبح فجر دا ویلا نبی کریم اجے مصلے تو نہیں اٹھے. بیٹھ جاؤ سارے بیٹھ جاؤ سنگی. نبی کریم اجے مصلے تو نہیں اٹھے تے دایا کلمی توجہ این کر کے پمپا دے پار میرے نبی دی بارگاہ وچ آ رہے آ. پورا پیر زمین تے نہیں لاؤں دا. میرے آقا فرمایا دایا جی کملی والے آ. فرمایا پورا پیر تھلے کیوں نہیں لاؤں دا؟ الکیتی کملی والے اللہ دی چھوٹی چھوٹی مخلوق کولوں پہ ڈرنا کدھرے میرے پیروں تھلے آ کے مر نہ جائے. میرے آقا فرمایا خدا دی چھوٹی چھوٹی مخلوق دا خیال تے آ گئی ہے. زمانے جہلیت دے اندر جڑی بچی زندہ دفن کیتی آ اوہدا تینوں کدے خیال نہیں آیا. عرض کیتی کملی والے جدوں بچی دا خیال آؤں دا میرا دل خون دیا سو روندا ہے. میرے آقا فرمایا او واقعہ تے ماجرا سنا, تو بچی نوں کیویں زندہ دفن کیتا؟ دائیا کلمی کہندا کملی والے قبیلے والوں دا سردار ہاں زمانے جہلیت ہے جدے کر تی ہوندی ہے صفے ماتم وچ جاندا ہے لوگ تیاں نوں زندہ دب دین. تو کملی والے میں سردار ہاں تو 70 بچیاں قبیلے دیا ہاتھی زندہ دفن کیتی ہاں تو مختلف ملکاں چ کام کرنا جدو کام تے چلے تو میرے گھر بھی اولاد پیدا ہونے والی. تو جاندی بار بیوی نوں وصیت کیتی جے میرے مگروں تی جمی تو زندہ ہی دب دیں جے پتر جمیا تو پال لیں. کہندا 5 سال مختلف ملکاں دے کام کیتے, 5 سال بعد آ کے دروازہ کہتے چھوٹی جی بچی نے دروازہ کھولیا. میں ویکھ کے کہنا تو کون ہے؟ تو بچی میرے وال ویکھ کے توتلی دی زبان لا کے آندی ہے تو کون ہے؟ کہندا سونے بچی نوں آکھیا میں گھر دا مالک ہاں. اتنی بات کیتی جی بچی نے لتاں نوں جفا مار لیا. تو جفا مار کے کہندی جی تو گھر دا مالک ہے نا تو میں گھر دے مالک دی تھی ہاں. کہندا سونے میری اکھاں چوں خون اتر آیا. عرب دے لوگ کی کہن گے ساڈیاں تھیاں زندہ دبدا رہے ہیں اپنی بچی پیدا ہوئی تے پال لئی ہو. کہنا میں بیوی نو غصے ہویا تو بچی نو زندہ کیوں نہیں دفن کیتا؟ تے بیوی کہندی تیاں ماواں دیاں آندراں ہوندیاں نے, میں کیویں بیٹی نو زندہ دفن کر دی؟ دایا کرمی کہندا میں بیوی نو آکھیا ہنے غسل کرا, انہیں کپڑے پوا, اج ہی زندہ دفن کر کے آواں. صحابہ دا جمے غفیر ہے. دایا کرمی یہ واقعہ پہ سنا دے تے دایا کرمی لوگ کہندا کملی والے آو میری بیوی بچی نو غسل میں کرا دی ہے. غسل کرا کے سینے لا کے رون لگ پی جب غسل کرا کے لیے میں بچی نو لے کے تر آؤں میری بیوی نے ہاتھ جوڑ لے رو کے کدی میں دائیا ماری نہ ماں کی جان ہے دائیا دی ماں تے چھٹی مر جائے گی میری بیٹی نو ماری نہ کہنا سنیا میں بیوی نو تنگا ماریا تے بچی نو لے کے ترتا جا رہا رستے دے اندر بچی میرے نال گلاں کر دی اولادا والی ہو یا جی پاپ ادی رات ویلے کام تو نہ آیا
ਮਾਣ ਲੱਗ ਪਿਆ ਬੱਚੀ ਦੀ ਅੱਜ ਕਰਕੇ ਦਿੱਕ ਦਿੱਕ ਹੱਥ ਜੋੜ ਲੈ ਜਦੋਂ ਕੇ ਕਹਿੰਦੀ ਅੱਬਾ ਮਰੀਰਾ ਜੇ ਤੇਰੀ ਸੁਰਤ ਚੰਗੀ ਨਹੀਂ ਲੱਗੀ ਮੈਂ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨਹੀਂ ਆਵਾਂਗੀ ਪਰ ਬਾਬਲਾ ਮਰੀਰਾ ਤਾਂ ਤੂੰ ਸ਼ਾਦੀ ਕਰੇਗਾ ਤੇਰੇ ਤੋਂ ਸਮਾਨ ਨਹੀਂ ਮੰਗਦੀ ਪਰ ਅੱਬਾ ਮਰੀਰਾ ਇੱਕੋ ਜੋੜੇ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰ ਦੇਵਾਂਗੀ ਬਾਬਾ ਮਰੀਰਾ ਕਹਿੰਦਾ ਕਮਰੀ ਵਾਲੀਆ ਮੈਂ ਮਿੱਟੀ ਪਾਈ ਜਾ ਰਿਹਾ ਜੇ ਬੱਚੀ ਅੱਧ ਜੋੜ ਕੇ ਕਹਿੰਦੀ ਅੱਬਾ ਧੀਆਂ ਦਾ ਨਹੀਂ ਜੇ ਨਹੀਂ ਕਰੀਦਾ ਮੈਂ ਤੇ ਤੇਰੀ ਮਛਲੀ ਆ ਮੈਂ ਤੇਰੀ ਆਪਣੀ ਫਿਰ ਉਸ ਬੇਟੀ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾ ਜਿਹੜੀ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਲਾਵਾਂ ਵੇਖਦੀ ਤੁਰ ਗਈ ਦਾਈਆ ਕਲਮੀ ਨੇ ਮੁੜ ਗੱਲ ਸੁਣਾਈ ਕਮਲੀ ਵਾਲੇ ਮੁੜ ਜਾਣੂ ਕਤਾਨ ਹੋਏ ਫਿਰ ਕਰਿਆ ਕਬਰ ਮੈਂ ਹੁਣ ਤੂੰ ਸਾਡੀ ਬਾਦਸ਼ਾਹ ਵਿੱਚ ਆਇਆ ਸਾਡੀ ਜ਼ਾਤ ਰਹਿਮਤ ਅੱਲੇ ਆਲਮੀ ਨੇ 70 ਗੁਨਾਹ ਤੇ ਕੀ 70,000 ਗੁਨਾਹ ਵੀ ਕੀਤੇ ਹੋਣਗੇ ਰੱਬ ਸਾਡਾ ਸਦਕਾ ਮਾਫ਼ ਕਰੇਗਾ ਫਿਰ ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਬੇਟੀ ਦਾ ਮੁਕੱਦਰ ਬਿਆਨ ਕੀਤਾ ਮਰਿਆ ਕਫਰ ਮੈਂ ਜਿਹਨੂੰ ਰੱਬ ਦੋ ਧੀਆਂ ਦੇਵੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਲ ਪੋਸ ਕੇ ਜਵਾਨ ਕਰਕੇ ਸ਼ਾਦੀ ਕਰਕੇ ਵਿਦਿਆ ਕਰੇ ਅਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਦੋ ਉਂਗਲਾਂ ਬੁਲੰਦ ਕੀਤੀਆਂ ਫਿਰ ਮੈਂ ਜਿਹੜਾ ਦੋ ਧੀਆਂ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕਰਕੇ ਵਿਦਿਆ ਕਰ ਸੀ ਜਿਵੇਂ ਦੋ ਉਂਗਲਾਂ ਨਾਲ ਨੇ ਇਹਦੇ ਜੰਨਤ ਵਿੱਚ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਲ ਹੋਵੇਗਾ ਹਾਂ ਤਾਂ ਤਾਈ ਦੀ ਬੇਟੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਕੈਦਰ ਬਣ ਕੇ ਆਈ ਸਿਰ ਤੋਂ ਦੁਪੱਟਾ ਲੈ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਦੇ ਕਰੀਬ ਖੜੀ ਹੈ ਮੇਰੇ ਆਕਾ ਫਿਰ ਮੈਂ ਉਮਰ ਜੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਆ ਫਿਰ ਮੈਂ ਬੇਟੀ ਦੇ ਸਿਰ 'ਤੇ ਦੁਪੱਟਾ ਦੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਸੋਹਣਿਆ ਕਾਫਰ ਦੀ ਬੇਟੀ ਹੈ ਮੇਰੇ ਆਕਾ ਫਿਰ ਮੈਂ ਧੀ ਧੀ ਹੁੰਦੀ ਹੈ ਜੇ ਮੁਹੰਮਦ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਸਿਰ ਨੰਗੇ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦਾ ਤਾਂ ਮੈਂ ਗੈਰਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਵੀ ਸਿਰ ਨੰਗੇ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦਾ ਸਦਾ ਵਸਦਾ ਰਵੇ ਤੇਰਾ ਦੁਆਰਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਜਿੱਥੇ ਹੁੰਦਾ ਗਰੀਬਾਂ ਦਾ ਗੁਜ਼ਾਰਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕਿਸੇ ਨੂੰ ਮਾਨ ਦੌਲਤ 'ਤੇ ਕਿਸੇ ਨੂੰ ਹੈ ਇਬਾਦਤ 'ਤੇ ਇਸ ਦੁਨੀਆਂ ਨੂੰ ਸਿਰਫ ਤੇਰਾ ਸਹਾਰਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ